فارسی ڈپارٹمنٹ ءِ ہیڈ، فارسی و بلوچی ءِ استاد، رجانکار و نبشتہ کار واجہ ڈاکٹر رمضان بامری ءَ گوں دزبندی کننت کہ بیت لہتے دانک قابوس نامہ ءِ بابت ءَ بکنت۔ بنگیج پہ ہاوند ءِ نام ءَ۔ چہ درستاں پیش من آیوکیں یک یک وتی واجہ، استاد، زانتکار، ادیب، شاعر، دانشور، استاد درستاناں وتی دل ءِ جہلانکی ءَ وش اتک کناں۔ من منت ءَ گراں رژن لبزانکی چاگرد ءِ کہ آئی ءَ اے وڑیں دیوانے برجم داشتگ۔ چوناہا 94 ءِ گپ ایں، وہدے کہ ما اردو کالج ءَ بحیثیت یک لیکچرر اپوائنٹمنٹ بوتاں، منی ہیال ءَ 2 اپریل ءَ، آئی ءَ چہ 3، 4 ماہ رند منی استاد شہید قندیل پروفیسر صبا دشتیاری ات منی کرا گوں واحد کامریڈ ءِ ہمراہی ءَ۔ من ءَ گوشتی کہ تو کہ فارسی ءَ وانینگ ءَ ئے، فارسی وانگ ءَ ئے، فارسی ءِ سرا کار کنگ ءَ ئے، نہ تو حافظ شیرازی بیت کت کن ئے، نہ سعدی شیرازی، نہ کہ مولانا رومی۔ تو کوشش کن کہ بلوچی نیمگ ءَ بیا۔ گڑا منی پسو اش ات کہ واجہ من بلوچی و نزاناں، بگندے من بلوچی چکے آں، من بلوچی ءَ گپ و تران کنگ ءَ آں، بلے من بلوچی نبشتہ کنگ و وانگ و زانگ ءَ من سرپد نہ آں۔ گڑا استاد صبا صاحب ءِ گپ اش ات کہ من ہم اے وڑا بیتگاں، وہدے کہ من شال ءَ شتگاں کہ کوئٹہ ریڈیو پروگرام منی ذمہ ءَ دئیگ بیتگ، گڑا منی گپ ہمیش بیتگ کہ من بلوچی سرپد نہ آں، بلوچی نبشتہ کت نہ کناں و بلوچی ونت نہ کناں۔ گڑا واجہ عبداللہ جان جمالدینی ءَ من ءَ گوشتگ کہ اے گپاں کہ تو کنگ ءَ ئے، و ہمے گپاں بلوچی ءَ دگہ کانٹے پر نہ ایں۔ مروچی ما اے گپ ءَ کنیں کہ واجہ بلوچی بوان ایت، بلوچی نبشتہ بہ کن ایت، بلوچی گپ و تران بہ کن ایت۔ گڑا مئے گیشتریں ورنا گوشاں کہ یار ما بلوچی ءَ نزانیں، ما نہ سمجھیں بلوچی ءَ۔ تو مئے گپ پدا بھی ہمیش ایں۔ بلوچی ہمیش ایں کہ تو گپے جنگ ءَ ئے، تو تئی گالوار ہمیش انت۔ تو باید ایں کہ وتی زبان ءَ پروموٹ بہ کن، وتی زبان ءَ گپ و تران بہ کن۔ یک شاعرے گوشی کہ اپنی مٹی پہ چلنے کا سلیقہ سیکھو، سنگ مرمر میں چلو گے تو پھسل جاؤ گے۔ تو ما نہ یک راجے چہ کمتریں، نہ مئے زبان کمتریں، نہ مئے دود و ربیدگ کمتراں، نہ مئے تاریخ ءَ چوشیں بدی مان ایں کہ ما آئی ءِ ذکر ءَ مہ کنیں۔ مروچی مردم شماری بئیگ ءَ ایں تو چونیں پندل سازی بئیگ ءَ ایں، شما درو واقف ئے۔ اگر ما مرچی ہم ہوش حواس نہ کت، وتی ماتی زبان اگاں ما دیما نیارت، باندا تاریخ ءِ توکا تو ملامت کنگ بئے۔ نی ما گپا کنیں قابوس نامہ ءِ۔ قابوس نامہ ما طالب علم ءِ زمانگا ونتا کراچی یونیورسٹی ءَ فارسی ءِ توکا۔ بلے آ ٹائم ما پہ نمبر ءَ ونتا کہ ما چیچو نمبر بگریں۔ بلے یک دور سفرے ءِ تہا کہ گوادر ءَ کتب میلہ بئیگ ءَ آیا۔ گڑا ناصر سہرابی ءَ مارا لوٹائیں تو اسحاق خاموش صاحب و من و واجہ ایرداد چہ ادا بیائیں کراچی ءَ چہ، آ چہ کوئٹہ ءَ۔ اسحاق ءَ گوشت شما برت، من وتی وڑا روگ ءَ آں۔ گڑا ہمے سفر ءِ تہا واجہ داد منی ہمبراہ ات و راہ و دوریں، دانکہ گوادر ءَ 700، 800 کلومیٹر ایں۔ کراچی ءَ کہ ما دراتک ایئرپورٹ ءَ بگر دانکہ گوادر ءَ، گڑا مئے گپ ہمیش اتاں۔ داد ءَ منا گو کہ بامری صاحب، تو یک کارے بکن۔ من اردو ءِ تہا قابوس نامہ وانتا، منا سک باز دوست بی۔ بگندے قابوس نامہ گوشے زاناں بلوچ ءِ گپا کنگے۔ قابوس بن وشمگیر زیار بلوچ ءِ گپا کنے، بلوچ ءِ دود ءِ گپا کنگے، تو ایشی ءَ رجانک بکن۔ من گو بیا، من رجانک ءِ کار ءَ سرپد نہ آں۔ رجانک وت جدا یک فنے یا ازمے۔ داد ءَ گوشت کہ تو کوشش بکن، من گو شر ایں۔ چونکہ سرا نہ کپت منیگا، من گو شر ایں۔ مدت گوزان بیتاں، وہد شت، یا دورے پدا چیزے ماہ یا سال، نزدیک سال یا پدا ما کراچی فیسٹیول ءَ ملاقات کو۔ من گوشی، ہاں تو چے کتا؟ من گو صاحب، انگا من ہچ نہ کتا۔ پدا ہمے گپ واجہ شرف شاد ءَ گوشتی کہ تو بامری ءَ بگوئی کارا کا نہ بیت۔ پدا سال یا چہ دگہ مدتے ہم گوست، دومی سال سرجم بیت۔ گڑا فیسٹیول ءَ پد آت، گڑا من گوشت کہ بیا من ہوٹل ءَ داشتہ شپ ءَ، گڑا واجہ مہر صاحب ہم پجیگ ات و منیر کلاچی ہم پجیگ ات، گڑا اے ہوٹل منا لوٹائینت، گڑا ما بلوچی زبان ءِ گپ بکناں، منا اشاں شوش۔ منا گوشتی کہ تو اگہ اے کار نہ کرے، تو بزاں کہ تو وتی لبز وارتا بلوچی۔ من گوئی بلے چکاسے منا دور داتا مردا۔ پدا یک فیس بک ءِ توکا بلے آرٹیکلے دادا نبشتہ کو۔ او منی نام گئے کہ بامری ءَ من اے کار گوشتا، اے کار نہ کتا، تو بزاں کہ بلوچی زبان ءِ سفیر وترا گوشگ ءَ نئے بلوچی زبان ءِ سفیر۔ تو آئی ءَ بلوچی لبز ءَ کتا، بلوچی لبز ءَ برجم نہ دارگ ءَ۔ گڑا من اوریجنل کتاب شوہاز کت۔ بزاں کہ اے قابوس نامہ کہ فارسی توکا نبشتہ کتا، ایشی گپڑے ایڈیشن اتکا، گزیدہ بھی اتکا، بلے اوریجنل کتاب 950 سال کوہنیں کتابے ما کراچی یونیورسٹی لائبریری ءَ شوہاز کت، ہما اوریجنل کتاب۔ من شپ ءِ 10 تاک، 15 تاک من نبشتہ کنگ و رجانک کنگ شروع کو۔ بزاں کہ منی اولی کار ایں، چونکہ رجانک کار ما باز سرپد نہ اتاں، نہ کہ انی سرپد آں۔ من کہ کار ہلاس کو تو من دات اصغر لالا کہ تو ایشی کمپوز بکن۔ اصغر ءَ من منت کناں، واجہ کمپوز کت۔ من دات کہ ایشی ہیرت چاری بکن واجہ شرف شاد۔ شرف صاحب ءَ من گو کہ تو ایشی ہرچی کنے آپریشن بکن، چیا کہ من ایشی سرپد نہ کہ رجانک چے وڑا۔ ما منت کناں واجہ شاد ءَ، گوشی کہ تو زبردست کتا یار، تو اے کارا بلد ئے، تو مارا ریپینگا ئے۔ من یک لبزے دیم پشت کنگ ءِ گنجائش نہ بوتا، تو ایشی روانی ترجمہ کتا، رجانک کتا بکنی، پدا ایشی چاپ بکن۔ من کہ ہلاس کو تو پدا شرف گوشی کہ من پدا شتاں کوئٹہ چی گوادر ءَ، تو من داد ءَ جست کو، ہاں بامری چی کتا باریں؟ گوشی من گوشتا کہ بھئی یہ کار سرجم کتا۔ گڑا ہمودا چی من ٹیلیفون کن، من گوشی کہ تو باز جوانیں کارے کتا، بلے انگت تک من نہ چارتا، تو منی سر رائے دے۔ من کتاب دیم دات، تو ایشی بابت ءَ داد ءَ یک جوانیں اندازے ءَ نبشتہ کتا۔ قابوس نامہ در حقیقت بلوچ ءِ گپا کاں، بلوچ ءِ دود ءِ گپا کاں، بلوچ ءِ ربیدگ ءِ گپا کاں۔ یک جاگہ گوشیت، منی چک، من نہ گوشاں کہ تو شراب مہ ور، پرچیا؟ منی گوشتگاں، منی گپاں تو عمل نہ کنے۔ ورنا ہاں، ورنا عمل نہ کنے کماشانی گپاں۔ بلے اگاں تو شراب وارت، تو گوشت نہ وا، شراب تئی گوشتا وا۔ تو شراب ءِ ورگ ءِ رہبند ءَ پیسرا ہیل بکن۔ تو اگر گلاس وارت تو روے گلی کوچے آں بد و بیرا گوشے، اے شراب ءِ ریکوائرمنٹ نہ ہاں۔ تانا برند لوگا بور، او وتارا وت بچکاس۔ دگہ جاگہ گوشی کہ اگاں تو شاعرے ئے، تو شاعری ءِ وڑ پیم چی آں؟ من چارتا کہ اے واقعی مئے بلوچانی معاملات آں۔ دگہ جاگہ گوشی کہ اے منی چک، اگاں تو ہپسے زیرگ لوٹے، تو ہپس ءِ وش رنگی ءَ، دروشم ءَ، شری ءَ انچو متاثر مہ بئے۔ آئی ءِ رواجاں بچار، آئی ءِ شری ءَ بچار، آئی ءِ نسل ءَ بچار۔ بلوچ مرچی اگر ہشترے ہم زیریت، آئی ءِ نسل ءَ چاری۔ بگندے ما گوشیں کہ تو سانگمندی کنے، تو زر ءَ، گاڑی ءَ، ماڑی ءَ آئی ءَ مچار، آئی ءِ نسل ءَ بچار۔ گوشاں کہ اصل ءِ توکا خطا نہ بی، کم نسل ءَ وفا نہ بی۔ تو اے بلوچانی اے گوشتن، اے بتل مانا دار انت۔ گڑا اپس ءِ زیرگا گوشی مردے شت، وتی چک ورنائے ہمبراہی کت، اودا یک شریں خوبصورتیں اپسے ات، بلے بگندے اشی عمر پیر ات۔ چکا ضد کو من پہ اپسا زیریں۔ پتا دپ چارے اپسے، گوشی اپس پیریں، من نزیرانی۔ چکا ضد کو، گڑا چکا گوشی کہ تو پیری دردا سرپد نہ ئے، من پیراں، من زاناں کہ پیری درد چی ئے۔ اے دوئیں گپا اتاں، گڑا یک مردے زو گران قیمت ءَ شت۔ چکا گو من پہ گندے مردے اپسا زو، گوشی آ ورنا ئے، آ پیری دردا نہ زان۔ باز جلد سرپد بی کہ پیری درد چی ئے۔ گڑا یک جاگہ گوشی سال ئے، تو ہر لذتے کنے 40 سال تا بکن، تچ تاچ کنے، ترجمہ بکن۔ انچو کہ واجہ اسحاق خاموش ءَ گوشت، بانک زاہدہ ہمے بھی گپا جنگے کہ باید ہے کہ ما اوریجنل کتاباں فارسی اگاں بلوچی کتاب نبشتہ کار ءَ زبان داں، نطق داں، ما باید ایں کتاباں گوں ہمگرنچ بہ بیں۔ گڑا من کہ اے کتاب نویسگ ءَ رند من اے مارتا کہ باز ما ایشی ءَ چہ رند پروجیکٹ، اگر اے کتاب ٹرانسلیٹ کنگ بہ بی بلوچی توکا، بیت مارکیٹ ءَ سندھیانی، پہلی لوٹاں، سندھیانی اے اجارہ داری بند بیت۔ سندھیانی اے بدمعاشی کہ بلوچ ءِ سرا کناں، اے بند بیت۔ آ راجا در سندھی تسلیم کنو، اگر نہ کناں، بلوچ اے گپا تسلیم کناں کہ بلوچستان ءِ حدود تا دریائے سندھ ءَ چہ آ کشتہ، تا حد کشمیر سندھ۔ مارا وتی سفیر بیگ لوٹی۔ ما تپنگ ءِ جنگ ءَ کنگا ایں۔ جنگ کنگی گے، آ گیشتر پاور داریت۔ مروچی منی زبان ءَ اگر ما گوشیں، ما گلہ کنیں، مئے زبان گار بیگے، زبان مات ءِ زبان ایں۔ مرچیگیں دیوان ءَ چار پنچ جنیں آدم نشتہ، گڑا زبان تئی گار بیگ ایں۔ زبان ءَ مات پہریزیت، لیلو مات دنت، چوکا نازینیت مات، مردین زبان مادری لکھتا، زبان پدری نہ نوشتہ۔ مئے یک استادے واجہے گوشی، من وتی چوکا براں یک اسکولے داخل کنگ ءِ واسطہ، چونکہ من سندھی گپ جناں، من سندھ ءَ گوں تعلق ءَ، منی لوگی بلوچے۔ فارم ءِ توکا لکھتا مادری زبان، من لکھا سندھی، بلوچی، مرد ظاہر گوشت تو فارم غلط پر کتا، تو بلکھ سندھی۔ آ گوشی ایشی مات بلوچے، تو پدری زبان گوشتے گڑا من لکھتگا سندھی۔ ایشی لکھتا مادری زبان، ایشی مات بلوچے۔ مروچی منی سرڈگار روگ ءَ، ملیر ءِ سجیں زمین روگ ءَ انت۔ ہر بہانہ ءَ روگ ءَ انت۔ لیاری شتگ، تئی مضافات کراچی ءَ درا شتگاں، گڈاپ، کاٹھوڑ، ناردرن بائی پاس، اے درو شتگاں، یا کہ سندھی بے سدی ءَ چے یا پٹھان ارش ءَ چے۔ ما بایدیں وتی چیزاں ریزرو بکنیں، ما چیزاں سرا جہد بکنیں، مارا تعصب نیست۔ بلوچ اگاں عمان ءَ نشتہ، چہ عمانی ءَ زیادہ وفادار ایں، چہ بحرین ءَ قطر ءَ نشتہ، چہ آیاں زیادہ وفادار ایں، سندھ ءَ نشتہ، چہ سندھی ءَ زیادہ وفادار ایں۔ سندھی ءِ ادیب بہ بیت، سندھی ءِ دانشور بہ بنت، سندھی ءِ مزاحمت کار بہ بنت، سندھی ءِ استاد بہ بنت، سندھی ءِ وانوک بہ بنت، پٹ پول کار بہ بنت، درا بلوچ آں۔ یکے ڈاکٹر نبی بخش بلوچ ءَ بکش، سندھی دست ءِ دل ءَ ایں۔ سید ءِ گپ انت کہ سندھی ءِ توکا یا شاہ رسالہ ءِ توکا گل خان نصیر بھی گپ کن۔ اگر تو پنو ءَ بکش، سسی ءَ بکش، گڑا شاہ رسالہ چو دست ءِ دل ءَ ایں۔ تو ما اے گپ ءَ سرپد بہ بیں، ما بزانیں، ہشک ءَ ما بگوشیں کہ مئے حق پنجابی ءَ وارتا، پٹھان ءَ وارتا، یقیناً وارتگی، بلے حق ءِ گرگ پہ پنڈگ ءَ، پہ دست ءِ دراج کنگ ءَ نہ۔ History maker Balochi.